بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شراز۔ اس ٹائم جی ناظرین ویڈیو دسی رہے ہاں، ایسر چکسواری آزاد کشمیر ضلع میرپور الفلاح سوسائٹی ایسر نے صدر چوہدری قیوم صاحب ہاں، انہاں نے گل بات کرنے ہاں، جیہڑے الفلاح سوسائٹی نی طرفوں جیہڑا زچہ بچہ سینٹر بنی رہیا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام، کیا حال ہے بھائی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جناب، بڑی مہربانی، اللہ خوش رکھے۔ جی سر، اتھوں دے زچہ بچہ جے سینٹر قائم کری رہے ہو سی، کیا کیا فیسلٹی ہوسی؟ اس نے اچ دی زچہ بچہ والا سینٹر ہوسی، 24 گھنٹے اتنے ہوسی، جڑا اتنا، ہاں، چالو ہوسی، پلس ایک نال اساں ایمرجنسی واسطے بھی کری رہے ہاں۔ ایمرجنسی بھی 24 گھنٹے انشاءاللہ ہوسی، تے پلس اساں نال ڈاکٹر MBBS فی الحال تے دیہاڑی واسطے، لیکن اجے اساں مہینہ لگسی تقریباً اس کی مکمل ہونے واسطے۔ دل ہے رمضان تو پہلا انشاءاللہ شروع کراں اس کی۔ تے اور جڑا کوشش کرنے پہ لگے ہوئے کہ اس کی 24 گھنٹے واسطے ایمرجنسی وغیرہ جڑا نا شروع کر رکھاں۔ انشاءاللہ ہوسی ہے، اللہ خیر کرے، اس مہینے رمضان تو پہلا انشاءاللہ شروع ہوئی جاسی۔ اچھا، ساڑے کول بہت سپورٹس نے کون کری رہے ہیں؟ سپورٹس سارے علاقے نے بندے کرنے، زیادہ اوورسیز جتنے اساں نے بھرا بھیناں انگلینڈ ہن، او زیادہ اساں کی کرنے پہ لگے سپورٹس مالی لحاظ نال۔ اور اساں اتھے کمیٹی بنائی ہوئی ہے جیڑی رجسٹرڈ بھی ہے، اساں 22، 24 بندے ہاں، پلس انگلینڈ اساں نی کمیٹی جیڑی رجسٹرڈ ہے، اس نے چ اتھے صدر ایوب ہے ڈان پیزے والا، او اور کمیٹی بنی ہوئی ہے، اس نے جو اتھے کرنے لیڈز اے وچ یہی کرنا۔ جی سر، اس ٹائم تساں کول ایمبولینس کتنی ہیں ماشاءاللہ؟ ایمبولینس اللہ پاک کرے، خیر خیریت کرے، تساں نی دعا نال اساں کول ترے بڑیاں ایمبولینساں تے ایک چھوٹی، چار ایمبولینساں ٹوٹل۔ تے او پھر کسا اس نی فیسلٹی، مثال غریب بندہ کو کنا ہے، امیر کنا ہے، اس نال تھوڑا۔ اساں تقریباً جڑا نا اس کی ترے کیٹیگریاں بنائیاں، بلکہ چار ہن، ایک ایمرجنسی ہو جانی ہے، روڈ ایکسیڈنٹ ہو تو فری ہے ٹوٹل، چاہے کوئی امیر ہے غریب ہے، جتھے بلا شک کوئی پنڈی یا لاہور یا میرپور تک جتھے تک جانا۔ تے ایک جڑا او امیر بندہ، او بھی جتھے کرایہ 10,000 روپیہ، اس نے اساں 9500، 5000 روپیہ اس کی رعایتی ہے۔ ایک جڑا درمیانہ، او خالی پٹرول پوانا، ایک جڑا غریب ہے، او فری جانا ہوا ہے، او جتھے بھی ہے۔ پلس اس نے نال اے ہے کہ اگر او کوئی ہسپتال وغیرہ جانا ہے، ظاہری گل ایمبولینس ہسپتال ہی جانی ہے، اس کی اساں ڈرائیور ہی آکھیا ہوا کہ تھوڑا بہت اس نے نال کوئی ایکس رے اکس رے یا جو بھی ٹیسٹ وغیرہ ہے نا، او اساں نے ادارہ کرانا ہوا۔ ماشاءاللہ۔ چلو جی، اللہ پاک تساں کی اس طرح اجر دے۔ الفلاح سوسائٹی پوری اس نی ٹیم نا میں شکر ادا کرنا، اور جے جے بندے اتھا سپورٹ کرنے، اللہ تعالیٰ انہیں کی مزید اور اچھے کم کرنے توفیق عطا فرمائے۔ شکریہ جناب، مہربان صاحب، تساں نا شکریہ، تساں انگلینڈ تو تشریف لے اتھے تکے ورک۔ اللہ تساں خوش رکھے، جزاک اللہ۔